ڪراچي جي هڪ شهري جي بينڪ اڪائونٽ مان جعلي سم ڪارڊ ذريعي 85 لک رپين جي غيرقانوني طور تي ٽرانزيڪشن ڪرڻ خلاف شهري طرفان ايف I اي ۾ شڪايت داخل ڪرائي وئي آهي. متاثر شهري موجب 29 سيپٽمبر تي هو ڪراچي ۾ هو، جڏهن ته سندس سم ڪارڊ اوچتو ڪم ڪرڻ بند ڪري ڇڏيو، جنهن بعد سم ڪمپني جي فرنچائز تان معلوم ٿيو ته سندس نالي تي ٿيل سم کي بغير سڃاڻپ ڪارڊ ۽ بائيو ميٽرڪ ويريفڪيشن جي بغير جاري ڪري غيرقانوني طور تي رقم ٽرانزيڪشن ڪئي وئي آهي. شهري موجب بينڪ عملي کان معلوم ٿيو آهي ته هڪ ئي رات ۾ اڪائونٽ جون 100 کان وڌيڪ ٽرانزيڪشن ڪيون ويون آهن. پاڪستان ايئر فورس جي chief marshal Zaheer Ahmed Babar Romania جو سرڪاري دورو ڪيو آهي. I S P R موجب سرڪاري دوري دوران ايئر چيف مارشل رومانيا جي اسٽيٽ سيڪريٽري آف ڊفينس سان ملاقات ڪئي، جڏهن ته ٻنهي ملڪن وچ ۾ دفاعي لاڳاپن وڌائڻ ۽ نون شعبن ۾ سيڙپڪاري تي زور ڏنو ويو. Air chief marshal Zaheer Ahmed Babar چيو ته پاڪستان رومانيا سان مضبوط سفارتي ۽ دفاعي لاڳاپن کي تمام گهڻي اهميت ڏئي ٿو. رومانيا جي دفاع واري سيڪريٽري پاڪستان ايئر فورس جي جنگي رڪارڊ، جنگي صلاحيت ۽ عالمي ڪردار جي تعريف ڪئي. D G I S P R lieutenant Chaudhry Ahmed Sharif چيو آهي ته پاڪستان افغانستان ۾ موجود طالبانن جي موجودگي خلاف اثرائتا قدم کنيا آهن. D G I S P R Ghulam Ishaq Khan institute of engineering, science and technology جو دورو ڪيو. هن پاڪ افغان سرحدي تڪرار، ملڪ جي سيڪيورٽي صورتحال ۽ سوشل ميڊيا جي ڪردار تي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي. چيف سيڪريٽري سنڌ سيد آصف حيدر شاهه جي صدارت هيٺ صوبي ۾ ڊينگي جي صورتحال تي هنگامي اجلاس ٿيو، جنهن ۾ ڪمشنر ڪراچي، سيڪريٽري بلديات، ڊي جي هيلٿ ۽ ٻين ڪمشنرن شرڪت ڪئي. سال 2025 ۾ سڄي سنڌ اندر 982 ڊينگي جا ڪيس رپورٽ ٿيا آهن، جن مان 441 ڪيس ڪراچي ۽ 178 حيدرآباد ۾ ڊينگي جا ڪيس ظاهر ٿيا. سنڌ جي مختلف اسپتالن ۾ 239 ڊينگي وارڊ قائم ڪيا ويا آهن، جڏهن ته ڊينگي جي مريضن لاء 1289 مخصوص بيڊ رکيا ويا آهن. 117 سرڪاري ليبارٽرين ۾ مريضن کي مفت ڊينگي ٽيسٽن جي سهولت ڏني وئي آهي، جڏهن ته حڪومت طرفان خانگي ليبارٽرين ۽ اسپتالن ۾ به ڊينگي ٽيسٽ جي قيمت ۾ گهٽتائي ڪئي وئي آهي. Chief secretary Sindh Syed Asif Haider Shah fumigation ۽ larva control جون هدايتون جاري ڪندي اسڪولن ۾ ڊينگي آگاهي پروگرام لازمي قرار ڏنو آهي، جڏهن ته ڊينگي جي بچاء لاء هڪ سرڪاري هيلپ لائين نمبر به جاري ڪيو ويو آهي. صوبائي وزير ڄام خان شورو جي صدارت هيٺ سنڌ جي ڏهن کاتن ۾ پرڏيهي فنڊن سان هلندڙ منصوبن جو جائزو وٺڻ لاء هڪ اجلاس طلب ڪيو ويو. اجلاس ۾ توانائي، بلديات، لائيو اسٽاڪ، زراعت، ٽرانسپورٽ ۽ ٻين کاتن طرفان ڪارڪردگي تي بريفنگ ڏني وئي. سنڌ سولر انرجي پروجيڪٽ ۽ نيٽ ميٽرنگ جي طريقي ۾ تبديلي تي وضاحت ڪئي وئي. صوبائي وزير منصوبه بندي ٻوڏ متاثرن جي گهرن جي تعمير بابت تفصيل ورتا. لائيو اسٽاڪ شعبي ۾ اسپتالون، موبائل ڊسپينسريون ۽ تربيتي پروگرام جاري آهن، جڏهن ته پاڻي جي فراهمي لاء فلٽر پلانٽس جو دائرو وڌائڻ جون هدايتون ڏنيون ويون.